جئي جهوليلال منهنجي چينل سنڌ سماج ۾ توهان سڀن جو سواگت آهي اڄ مان ڪا سنڌي ڪٿا نه کڻي آئي آهيان اڄ مان کڻي آئي آهيان ڪٽي جي ريسيپي يعني ڪي مٺين واري ڪٽي جيڪي ڪي اسان ڪنهن به پرساد جي روپ ۾ ٺاهيندا آهيون ته اها ڪٽي ڪيئن ٺهندي آهي مان توهان کي اڄ ٻڌائيندس ته هي کنيو آهي مون اٽو اٽو کڻي ڇڏيا مون اڌ ڪلو جي قريبن ۽ هن ۾ مون وجهي ڇڏيا تيل تيل يا گهي توهان ڪجهه به وجهي ٿا سگهو موڻ لا ليڪن تيل سان ڇا ٿورو هلڪي ڦلڪي رهندي آهي ۽ هن کي ڪري ڇڏيو آهي مڪس ڏسو بريڊ ڪرمبل وانگر اسان جي جيڪو اٽو آهي اهو ٺهي ويو آهي ۽ هن ۾ هاڻي ٿورو ٿورو پاڻي گڏي ڪري اسان هن جو اٽو لڳائينداسين. ڌيان رکجو پاڻي ٿورو ٿورو ڪري ئي وجهي ڪري اٽو لڳائڻو آهي نه ته اسان جو اٽو ٿورو نرم ٿي ويندو اسان کي هلڪو سو هن اٽي کي ٽائيٽ ئي رکڻو آهي ته ان طرح جو ڏسو مون اٽو لڳائي ڇڏيو آهي. اٽو لڳائڻ کان پوء هن طرح جا اسان کي هن مان ننڍا ننڍا مٺيا ٺاهڻا آهن هي مٺيا ڏسو توهان ڏسي پيا سگهو بلڪل سنهڙا ٺاهڻا آهن جيئن ڪي هي ترڻ ۾ اندر تائين سولا ترجي وڃن. هي ٻئي پاسي مون تيل رکي ڇڏيو آهي پنهنجي ڪوڪ ٽاپ تي يعني گئس جي چلهي تي هاڻي هنن کي اسان کي تري ڇڏڻو آهي ته هي مان چڱا سارا هن تيل ۾ وجهي ڪري تري ڇڏيا آهن ۽ هنن جو رنگت اسان کي گولڊن برائون رکڻي آهي ۽ آنچ کي جيڪو آهي ميڊيم رکڻو آهي جنهن سان ڪي اندر تائين سولي طرح سان ترجي وڃن. ترجڻ کان پوء ٿورو سو انهن کي ٿڌو ڪري مڪسر جي جار ۾ ڀڃي ڪري مون وجهي ڇڏيو آهي انهن کي توهان چاهيو ته انهن کي اکلي ۾ به ڪٽي ٿا سگهو. هن سان گڏ مون اڌ ڪٽوري کنڊ به دردري سي پيسي ڇڏي آهي ته ڏسو هي کنڊ مان مڪس به ڪيان ۽ هن ۾ ئي جيڪو بچيل تيل آهي تپتل تيل اهو مڪس ڪري ڇڏيو آهي ته هن کي سولي طرح سان گڏي ڇڏنداسين هي اسان جي سفر پوريء جي ڪٽي تيار ٿي وئي آهي ته اڄ آهي سفر پوريء جو ڏينهن ۽ سفر پوري واري ڏينهن اسان مٺين واري ڪٽي ٺاهيندا آهيون ته اهو ڪٽي جو پرشاد مون تيار ڪري ڇڏيو آهي. هن سان گڏ ساوا ڪوئر به ٺاهجندا آهن. هاڻي هلو اسان هن پرشاد سان اکو ٿا پايون اسان جي لال سائينء تي. توهان کي هيء سنڌي مٺين واري ڪٽي جو ويڊيو ڪيئن لڳو ڪمينٽ باڪس ۾ ضرور ٻڌائيندا. وري ملنداسين هڪڙي نئين ويڊيو سان گڏ تيستائين سڀن سنڌين ڀائرن ڀينرن کي جئي جهوليلال.